السلام عليكم. كنتمنى انكم تكونوا بخير وعلى خير كيف ديما. معكم هشام من قناه هشام سكولن. اليوم مع الدرس الاول من دروس الفيزياء للسنه الثانيه بكالوريا انترناسيونال يعني البيوف، وهو موجه لجميع الشعب يعني سيونس مات بي سي اي اس في تي. دونك في هذا الدرس هذا غنشوفوا لا ديفينيسيون بعد شنو هي لي زوند ميكانيك بروغريسيف، شنو كيعنيو بها، من بعد لي تيب دي زوند ميكانيك، من بعد لا سيلérité اللي هي لا فيتيس، le retard temporel, l'élongation d'un point d'un milieu de propagation, et enfin le stroboscope اللي هو واحد l'appareil. دونك غنشوفوها من بعد. اذا الا بغيتو تشوفوا هذا الشيء هذا خليكم معنا. اول حاجه هي لا ديفينيسيون ديال لي زوند ميكانيك. اشنو كنعنيو بدي زوند mécanique. Alors, les ondes mécaniques, c'est le phénomène. Donc, on a la définition, mais pas de voir les vidéos pour nous bien. Donc, c'est le phénomène de propagation d'une perturbation dans un milieu matériel dans un milieu matériel élastique sans transport de matière. Donc, c'est le phénomène de propagation d'une perturbation dans un milieu matériel élastique sans transport de matière. Alors, c'est le phénomène de propagation d'une perturbation. Donc, considérons une corde, accrochée l'une de ces deux côtés, le vibreur, le vibreur qui va imposer un mouvement vers le haut. Donc, il y a la corde en repos dans un premier lieu. Le mouvement vers le haut, le vibreur, et il a imposé la perturbation. Donc, la perturbation, alors, la perturbation est l'onde. Donc, la corde en repos. Après, il y a la perturbation qui est instantanée. Continue, il y a instantané dans un milieu. Donc, c'est le phénomène de propagation d'une perturbation. Donc, la propagation est l'intishar de la perturbation tout au long de la corde. C'est l'onde, l'onde mécanique. Alors, il y a onde mécanique. Pourquoi? Parce que l'onde, il se propage dans un milieu matériel. Donc, le milieu matériel, c'est la corde faite le cas dans un milieu matériel élastique marine. Alors, élastique, ça veut dire quoi? Ça veut dire que machine continue qui fait donc chaque point qui constitue la matière de cette corde, alors il
il regagne sa position initiale, ملي كتفوتها هاد la perturbation ou هاد l'onde هادي. Le contre-exemple ديال لو فير ديال الزجاج. الوغ الزجاج الا ضربناه بشي حجره اشنو كيوقع؟ كاين واحد لا ديفورماسيون، واحد التشوه، واحد لا بيرتورباسيون، ولكن هذيك الي كونتينيو. دونك هذاك الزجاج ماشي فاش كتضربوا هذيك الحجره غيرجع كيف ما كان. دونك هذيك كتبقى واحد لا ديفورماسيون اللي هي يعني كونتينيو، يعني دائمه. دونك هذيك ما كتسماش اوند ميكانيك. اوند ميكانيك خاصها تكون هذاك التشوه، ولكن خاصو يكون انستونتاني، يعني خاصو يفوت اون فوا تفوت البوان، تفوت منها هذيك لا بيرتورباسيون كترجع كيف ما كانت. Donc, la définition, c'est le phénomène de propagation d'une perturbation dans un milieu matériel élastique sans transport de matière. Alors, nous allons vous demander les deux points زرقين. Alors, من غتوصلهم مثلا هذا البوان هذه فاش غتوصلها دابا لوند الموجه ملي غتوصلها شنو غيوقع لها؟ Alors, il va vibrer. Donc, il va vibrer, il va faire un mouvement vers le haut et après il va regagner sa position initiale ou d'origine. Donc, la matière, il ne se déplace pas. Donc, sans transport de matière, يعني هاد البوان هادي كترجع كل بوان، يعني كل اتوم كترجع لسا بوزيسيون initiale. دونك هنايا ما كتحولش، يعني هاد لو بوين بلو ما مشاش وصل هنايا مثلا، هذه كتسمى ديبلاسمون، هذه ما كتبقاش اوند، ولكن لوند خاص كل حاجه ترجع لبلاصتها. يعني انه هنا كان اون روبو وهنايا مني فاتو لوند ميكانيك رجع اون روبو. دونك كنظن ان هذا الشيء واضح. اذا نكملوا الدرس ديالنا. Alors, d'abord, la définition de l'onde mécanique. D'abord, on va voir une onde mécanique liée progressive. Progressive. Donc, on a l'onde mécanique progressive. Mais bien. Donc, c'est pratiquement la même définition. Il y a un petit changement. Donc, on va voir. Alors, lorsque نكتبوها بلون آخر. Lorsque la perturbation de la source المنبع اللي هو الفيبرور الهزاز اللي شفناه قبيله. اوكي reste continu et maintenu sans transport. Alors, quand on parfois des abréviations, je vais sans transport de matière. Sans transport de matière, mais avec transport d'énergie. Donc, dans ce cas, on parle de l'onde mécanique progressive. Alors, lorsque la perturbation de la source reste continue et maintenue, يعني هذاك التشويه منك ديال المنبع فاش يعني عندما يصبح
مستمرا ومصانا sans transport de matière بحال l'onde mécanique mais avec transport d'énergie donc transport d'énergie alors donc إلا لاحظتوا معايا هنا اشنو اللي كيخلي هذا البوان مثلا بلو يعني il fait un mouvement يعني soit en haut là en bas المهم il change de position يعني واخا instantanément donc هنايا مثلا شنو اللي خلاها انها تطلع لفوق وتهبط هي انرجي هي هاد l'énergie هادي donc هاد la déformation qui était imposée par la source اللي هي le vibreur donc هذه هي la source ديال هاد l'énergie هادي alors l'énergie هي اللي il se déplace لاحظتوا هنايا l'énergie il se déplace donc هاد la perturbation هي l'énergie إلا درنا هنايا واحد اليد لا مان دونك لا مان شدينا الحبل درنا ان موفمون فيغ لو ورجعنا لا مان ديالنا لبلاصتها اشنو غيوقع هنايا في هذه الحاله هذه ما غنحصلوش على هذا الشيء هذا الوغ في هذه الحاله غيوقع لينا بحال هكذا يعني غتكون عندنا ان موفمون هكذا ولكن من بعد غتولي عندنا لي موفمون بحال هكذا غيوقع ليها ان امورتيسمون خمود يعني هاد لامبليتود كيتسمى غنشوفو من بعد هاد لامبليتود ما كيبقاش لو ميم لا ميم tout au long ديال لاكورد نو il diminue يعني كيبقى ناقص هذاك لامبليتود دونك هنايا ما كنتكلموش على اوند ميكانيك بروغريسيف هنا فقط كنتكلموا على اوند ميكانيك ولكن ماشي بروغريسيف لانها ما بقاتش كيف ما هي خاصها تكون هي خاصها تبقى كونتينيو اي مانتوني دونك الهزاز لو فيبرور هو اللي خلانا نفس هاد لا فورم هادي qui se déplace tout au long de la corde. Donc, d'abord, نشوفوا les types des ondes mécaniques. Alors, pour les types d'ondes mécaniques progressives, donc il y a deux types principaux. Alors, il y a onde transversale. Onde transversale. Donc, حتى غنكتبوا وديك الساعات نشرحوا. Alors, l'onde transversale provoque, donc elle provoque une perturbation dans une direction هي perpendiculaire متعامدة أو عمودية perpendiculaire à celle يعني la direction de la propagation donc la propagation هي الانتشار de la propagation de l'onde. Alors هنا مثال كاين جوج الامثله اللي غتصادفوهم بزاف في هذا العام اللي هي لي زوند او لا onde le long d'une corde. وكاينه onde à la surface de l'eau. Donc
elle provoque une perturbation dans une direction perpendiculaire à celle de la propagation de l'onde. قلنا l'exemple ديال l'onde ديال la corde ou ديال la surface de l'eau. من بعد عندنا un autre type, onde longitudinale. Alors, هنا, cette fois-ci, elle provoque une perturbation dans une direction avec T-I-O-N, direction. Dans une direction, alors cette fois parallèle ونقص شوية من l'intensité de l'encre, donc dans une direction parallèle à celle de la propagation de l'onde. Donc, لاحظتوا le mot-clé هو perpendiculaire et parallèle. Donc, غنشوفوا واحد الفيديو. Donc هنا عندنا longitudinal. إلا عقلتوا معايا longitudinal شنو هي؟ قلنا هي il provoque une perturbation dans une direction parallèle à celle de la propagation de l'onde. عندنا هنايا واحد يعني la déformation ولا la perturbation اللي غنديروا هنايا la direction ديالها غتكون la même يعني ديال la direction ديال la propagation ديال هذيك l'onde. Donc انا غنخدم هذا. Alors إلا لاحظتوا هنا شنو درنا؟ La main elle a imposé une perturbation على هاد le ressort. Donc كانت الحركة de gauche à droite مزيان يعني horizontal. وكيفاش كانت لا بروباغاسيون دونك هنايا في هذه الحاله لا بيرتورباسيون هي هاد لا كومبريسيون هاد الانضغاط ديال هاد اللفات ديال هاد لو روسور هذا. يعني هنا كتلاحظوا شوف كيفاش دايرين ولكن في هذه الحاله هادو مضغوطين. دونك هنا هذه هي لا بيرتورباسيون اللي يعني كتبروباجا توت لون ديال هاد لو روسور هذا. دونك هذه هي لوند اللي il se déplace يعني لينيرجي مزيان. دونك هنايا لا ديفورماسيون كانت horizontale و لا بروباغاسيون حتى هي horizontale. دونك باراليل بجوج لا ديريكسيون ديال الديفورماسيون ولا البيرتورباسيون parallèle يعني la même direction que celle de la propagation de l'onde. Tandis que il a شفنا la transversale يعني les ondes mécaniques transversales غنشوفوا نفس الحاله ديال النابض ديال لو روسور غير هو لو روسور يعني ملاحظه انه ما يعطيكمش هذه الحاله هذه ضروري يعني غالبا كتعطي غير لونجيتودينال. دونك الا لاحظتوا هنا شنو طرا لا ديفورماسيون كيفاش كانت. الوغ لا ديفورماسيون هنايا ديال لا مان كانت فيغ لو مزيان. من بعد la propagation ديال l'onde كتطلع وكتنزل ولكن il se propage horizontalement يعني كتمشي بحال هكذا افقيه.
Donc la déformation, la perturbation quand verticale ou la propagation quand horizontale, يعني perpendiculaire l'une à l'autre. هذه اللي كتسمى transversale. دونك بالنسبه لهنايا فعندكم فقط يعني لوند يعني لاكورد لو وهاد لوند ديال لي روسور. هادو هما اللي عندكم هاد الثلاثه هادو عندكم لي زوند سونور. Ça veut dire quoi? Ça veut dire que هادو غير غيتحفظوا. يعني مثلا ملي غيعطيك اون كورد غيقول لك quel est le type de cette onde, alors غتقول لي c'est une onde اللي هي transversale. غيقول لك يعني la justification غتقول له parce que la direction de la perturbation est perpendiculaire à la direction de la propagation de l'onde. وبحالها بحال longitudinal. إلا قال لك اشنا هو لو تيب ديال هاد لوند هادي غتقول له بلا c'est une onde اللي هي longitudinale. Pourquoi? Parce que la direction de la perturbation est parallèle à la direction de la propagation de l'onde. C'est simple comme bonjour. Alors هنايا المثال ديال هنا المثال ديال l'onde le long d'un ressort. مزيان دابا غنشوفوا لي زوند سونور. الوغ بالنسبه لي زوند سونور دونك نشوفوا بعدا الفيديو كيبان ليا عاد ديك الساعات نشرحوا شويه. دونك الى خدينا واحد الهوت بارلور في واحد التجربه غديروها في القسم. دونك غتحطوا واحد الشمعه وغتحطوا واحد الهوت بارلور. دونك ملي غتخدموا الصوت غتشوفوا ان الشمعه كتحرك. الوغ شنو اللي خلاها تتحرك؟ هو البرد اللي غنقولوا حنايا، ولكن en fin de compte en réalité c'est une onde qui se propage. وهذيك l'onde كنسميوها onde sonore يعني موجة صوتية. مزيان. الوغ هاد l'onde هادي كسؤال. الوغ نخدموها وديك الساعات نقول لكم. الوغ الى لاحظتوا هنا شنو طرا؟ كاينه واحد لا بيرتورباسيون. دونك السؤال ديالي هو واش هاد لوند بعدا هي اوند؟ من بعد غنقول لكم علاش اوند ميكانيك. غير هو هاد لوند هادي واش هي لونجيتودينال ولا ترانسفيرسال؟ سي اون اوند اللي هي لونجيتودينال. علاش؟ كتلاحظوا ان هاد الاحمر هاد الباف هاد الهوت بارلور كيدير واحد لا ديفورماسيون لهاد لي بارتيكول. لا بيرتورباسيون كيفاش دايره؟ لاحظوا مشات ادغوات، وكيفاش انتشرت هاد الموجات هادو حتى هي ادغوات، يعني اون باراليل. دونك هادي سي اون اوند اللي هي لونجيتودينال. مزيان. الوغ هنايا قلنا بلا لوند خاصها تبروباجا في دون ان ميليو ماتيريال اللي هو الاستيك. دونك هنا كلشي هاد الحوايج هادو كيتوفروا في هاد الحاله ديال لي زوند سونور. الوغ الا خدينا واحد سميتو مشات ليا واحد الاناء ديال الزجاج، ما عقلتش على سميتو بالضبط. درنا فيه واحد التليفون، صونينا على هذاك التليفون، فالصوت غنسمعوا يعني الصونغي اللي دايرين حنايا اللي مختارين ليه. طوندي كو الى شدينا لو ميم تليفون وحطيناه في هذاك الاناء ديال الزجاج، ومن بعد حيدنا الاكسجين الهواء ككل، حيدنا الاكسجين او الهواء، فملي كنصونيو كنلقاو غير كيكلينيونتي، ما كيصونيش، ما كنسمعوش الصوت. وبالتالي هذه التجربه هذه بينت لنا ان لي زوند سونور يعني ان الصوت كينتشر، ولكن خاصو ينتشر في ان ميليو اللي هو الهواء. دونك الهواء
هو le milieu والصوت هو l'onde qui se propage. Donc la propagation ديال الصوت ديال le son عفوا هذه il se fait grâce à une compression ديال هاد les particules هادو يعني طبقات الهواء immédiatement suivie d'une dilatation des ondes des milieux de propagation. يعني كتكون compression نحاول بحال هادي. دونك هنايا هانتوما هادو بعاد وهادو قراب هادي تكومبريسا يعني كومبريسيون ولكن من بعد كلشي il retourne à sa place à sa position. دونك هنايا كانت كومبريسيون من بعد رجعت ديلاتاسيون باش كلشي كيرجع كيف ما كان. دونك هذه élastique يعني هذه une onde mécanique يعني l'onde sonore c'est une onde mécanique وهي longitudinale. دونك كتبوا هادشي هذا le son est une onde mécanique longitudinale se propageant dans les milieux matériels élastiques. On va englober là le son donc se propage grâce à une compression immédiatement suivi d'une dilatation des zones des propagations. الوغ هذاك اللي قلت لكم داك الانبوب ديال الزجاج سميتو كلوش افيد اللي درنا فيه التجربه ديال التليفون. دونك داير هو بحال هكذا واحد العباره بحال الكلوش داير بحال هكذا. نحاول نرسمو كبير داير هكذا وهنايا داير بحال شي طنجيه دونك هنا مسدود. الوغ حطينا التليفون هنايا تليفون بورطابل وهنايا فوان هنا سديناه وهنا قلنا حطينا ان تليفون بورطابل وهنا nous avons extrait l'oxygène ou l'air. En général, l'air. Donc, خرجنا l'air. هنا ولا le vide. Alors, هذاك le vide يعني ما كاينش un milieu matériel donc pas de transport d'énergie, pas d'onde mécanique. Alors, reste à noter que le domaine audible يعني المجال المسموع domaine
اوديبل، فهو كيكون محصور ما بين 20 هرتز و 20 كيلو هرتز. او دولا ديال هاد 20 كيلو هرتز كنوليو ندويو على لي زوند سونور، لي زوند سونور عفوا كيتسموا لي زوند، يعني اوند هما كيوليو كيتسموا ultrasons، ultrasons فوق الصوتيه. وكذا كنكونوا انتهينا من هذا الجزء هذا. في يعني الجزء الثاني غنكملوا نتكلموا على لا سيليريتي ديال لا بروباغاسيون دو نوند ولا لو روتار ولي لوكاسيون ان شاء الله. الى هذاك الفيديو كنتمنى انكم تكونوا استفدتوا معنا مزيان، وشكرا.